بسم اللہ الرحمن الرحیم۔ اینو نا دے نن داڑے علمدار روڈ ءِ ظہور بک سینٹر ءِ موجود ان۔ علمدار روڈ اور دا کوٹہ نا دا علاقہ تون، خاص کر دا مری آباد علاقہ تون ننا اسہ بھاز متکنو نسبت اسے۔ کنا تعلیمی سلسلہ نا آغاز ہندا علاقہ غان مسنے۔ تقریباً اینو آن 20 سال مست دا علاقہ غا ننا آنا جانا شروع مسنے۔ کوٹہ ٹی باشعور انگا ہرا طبقہ ءِ، ہموفتے ٹی دا علاقہ نا بندغ آتا شمار مریک۔ دانا اسہ بہترین ءُ دلیل اس دا مرے کہ دا ظہور بک سینٹر کتابی سلسلہ ٹی ہر قسم ئنا خدمات فراہم کیک۔ اور دا سینٹر نا افتتاح ءِ ننا استاد حضرت شیرانی صاحب فرمائفیسس اور ننا جند ہم ہمو موقع غا موجود اسن۔ کتاب نا ضرورت اور اہمیت آن کس انکار اف، دنکہ مولانا وحید الدین خان صاحب نا اسہ قول اسے کہ ہرا بندغ تون کتاب ارے او تنیا اف، اور ہر کس تون کتاب مف ہمو بندغ تنیا ءِ۔ کتاب نا اسہ خصوصیت دادے کہ ہرا بندغ ماضی نا بلند و بالا شخصیات آتون ملاقات کننگ خواہے تو کتاب نا مطالعہ ہمو بلند و بالا شخصیات آتون اوفتا نیام ٹی ملاقات نا اسہ ذریعہ سے۔ تاریخ نا ہرا پن تے نن بننہ، ہرا شخصیات آتا نن تذکرہ تے خواننہ، او تو ننا نیام ٹی موجود افس، لیکن اوفتا ہرا کردار ءِ، اوفتا ہرا افکار آک ءُ، او ننا نیام ٹی ہندا کتاب نا بدولت موجود ءُ۔ اگرچہ دا دعویٰ the time زیادہ مننگ ءِ کہ بروکا صدی بلکہ جاری صدی کتاب نا آخریکو صدی ءِ، لیکن دا دعویٰ تون کنے ذاتی طور پر اتفاق اف۔ دا خاطران کہ دنیا بے شک ٹیکنالوجی نا ہرا تیز رفتار انگا ترقی ءِ the time ہرا منازل آتے طے کرینے، دانا باوجود قلم اور کرتاس تینا ہمو اہمیت ءِ اینو ہم معاشرہ ٹی منفنگ ءُ۔ کتاب the time social media نا شکل ءِ ہم اختیار کرینے، مطالعہ ٹی جدت بسنے، خواننگ نا پوسکنو اسباب اور ذرائع اللہ تعالیٰ پیدا کرینے، لیکن دانا باوجود ہرا اہمیت اور ہرا مقام کتاب ءِ حاصل ءِ، شاید خواننگ نا ایلو ہرا وسائل آک ءُ ہموخس اہمیت اوفتے حاصل اف۔ تو نن اگر جائزہ ہلین، the time دنیا نا ہرا طبقہ ترقی کرینے، اوفتا ترقی نا اصل بنیادی سبب ہندا کتاب ءِ۔ اور ہرا پسماندہ انگا اقوام آک ءُ، پسماندہ انگا معاشرہ آک ءُ، اوفتے ٹی کتاب نا مطالعہ اور کتاب نا حیثیت نا رجحان کم ءِ۔ تو اگر نن خوان، نن تینا معاشرہ ءِ بہترین و اسہ جوانو منزل سے شاغن، اسہ جوانو رخ سے ایتن، اوڑکن ننے کتاب نا اہمیت ءِ اور کتاب نا ہرا اصل مقام ءِ، ہمودے متعارف کروئی تمک۔ چونکہ ننے ٹی مطالعہ نا رجحان کم ءِ، کتاب نا طرف ءِ رغبت کم ءِ، ہندا وجہ غان ننا نیام ٹی تشدد، ننا نیام ٹی نفرت اور عداوت آتا ہرا متکن انگا سلسلہ غاک ءُ، نن اوفتے داسکا لگام تننگ کتنن۔ تو ضرورت دا گڑا نا ءِ کہ ہرا حلقہ تیٹی، ہرا علاقہ تیٹی کتاب دوست انگا سنگت آک تینا خدمات آتے پیش کیرہ، خواہ انفرادی طور پر اسہ ادارہ سے نا شکل اٹے، اسہ چینل سے نا ذریعہ اٹے، اسہ کتب خانہ سے نا شکل اٹے، نن اوفتون دست و بازو نا کردار ادا کین۔ دا خاطران کہ معاشرہ نا تغ آن نفرت نا ہرا فضا ءِ، او ختم مریک۔ امر ختم مریک، دانا اسہ مثال اس ای نمے ایتیو۔ دن ختم مریک، مثال کے طور پر نن ہرا ٹائم پیدا مرینہ، اسہ چنکو ماحول اسے ٹی ننا پرورش مریک، تو ننا پورا کائنات ہمو معاشرہ، ہمو ماحول مریک ہراٹے نن تینا شعور نا خن تے ملینہ۔ اور ہرا ٹائم نن مچے میدان آ پیش تمنہ، مچے دنیا نا سیر و سیاحت ءِ کینہ، سیر و سفر کینہ، معاشرہ تون جڑنگنہ، بندغ آتون تولنہ، خننہ، بش توس کینہ۔ اوکان پد مختلف قسم نا تبادلہ خیال آتا ذریعہ ٹی، افکار آتا سمجھنگ نا ذریعہ ٹی نن تینا ہرا چنکی نا شعور ءِ ہموڑان دستبردار مرینہ۔ کتاب ہم ننا زی آ ہندا طریقہ ٹی اثر انداز مریک۔ مثال کے طور پر دا تفسیر نا اسہ مثال اس، عام طور پر ننا سنگت اسے مولانا محمود الحسینی، او ہندا پائک کہ دا تفسیر آتا ہرا ذخیرہ غاکو، تفسیر آتا ذخیرہ تیٹی گڑاس ہندنو ذخیرہ ءُ کہ 20 جلد ٹی مشتمل ءُ، گڑاس ہندن اریر کہ 10 جلد ٹی مشتمل ءُ، اور گڑاس ہندن اریر پنچ جلد ٹی، اور گڑاس تفسیر ہندن ہم اریر کہ صرف ارا جلد ٹی۔ ہرا 20 جلد والا تفسیر ءِ لازمی ہیت اسے کہ اوڑٹے ہنداخس وسعت ارے، اسہ آیت نا تفسیر و تشریح اور تبیین اٹے ہموخس زیادہ اقوال آک، ہموخس زیادہ تعبیرات آک بریرہ۔ تو ای نما مون ہندا عرض کننگ اسٹہ کہ ہرا اخس زیادہ جلد والا تفسیر مریک، اوٹی ہنداخس زیادہ تعبیر آک مریرہ۔ اخس کم جلد والا تفسیر مریک، ضخامت کتاب نا کم مریک، ہموخس اوٹی تعبیر آک کم مریرہ۔ تو ہرا بندغ بھلا کتاب ءِ خوانانے، اونا مون اسہ بھلو دنیا اسے، بھلو کائنات اسے، اوٹی ہموخس وسعت بریک۔ اور ہرا اخس کم خوانانے یا چنکو ضخامت سے نا کتاب اس خوانانے تو اونا معلومات اور اونا کائنات اسہ مختصر و کائنات اس مریک۔ تو ننے ٹی ہندنو معاشرہ ارے کہ ہراڑے بالکل کتاب خواننگ نا رجحان اف، اوفتے ٹی ہم ننے کاریم کروئی تمک، اور ہراڑے ارے اوڑے ننے مچہ دا سفر ءِ بتر مون آ دروئی تمک۔ تو دا ظہور بک سینٹر دا نما مون آ ہندا طریقہ ٹی تینا خدمات آتے پیش کننگ ءِ، دا نا حوصلہ افزائی نا ضرورت ءِ، اور دا نما مون آ تینا ہرا خدمات آتے پیش کننگ ءِ مختلف شکل اٹی، خواہے نم تین کہ کتاب ہلیرے، تینا سنگت آتے گفٹ کیرے۔ دا کتاب آتے ٹی دینی، عصری، ہر قسم نا معلوماتی کتاب اریر کہ انسان نا زندگی ءِ اثر انداز مریرہ۔ بھاز بہترین ءُ کتاب ءُ۔ کنا جند نن وخت وخت برینہ دا کتاب کتب خانہ غا چکر خلینہ اور دانا کتاب آتے ہرنہ، انتہائی بہترین کتاب اور مناسب قیمت اٹی دستیاب ءُ۔ تو ننا ہرا کتاب دوست انگا سنگت آکو، اینو نا دا پروگرام نا مقصد ہندا اسکہ کہ اوفتے دا کتب خانہ نا طرف ءِ متوجہ کروئی ءِ۔ جزاک اللہ و احسن الجزا۔